پیٹا کجے گا؟ دشتے گا۔ ہاں میرا، چی کنگا ئے؟ ہاں یار، ہمیشہ اتکے مرچی تربتا، تربتا رمضان اولی روچیں۔ ارے تربتا شما رون پیش داریں کہ چی ہستے چی نیستیں۔ پورے اج ہم اتکے کمو ترا سرمرے رندیں شوق کنیں۔ اچھا۔ چونیں گڑا گرمی انت؟ گرمی آ، چو مو چادر آپ جتن، چادر میں آپ پوشت نوانا۔ چون ئے؟ تو واجہ۔ چون ئے؟ روچگ ئے؟ آؤ۔ روگ مامان۔ مامان روچگ۔ بیتی چون ئے؟ سادے۔ مہنگا نہیں، رمضان شو یوڑا مہنگا کنی۔ بیلا چون ئے؟ پنجگور ابا ارزان ئے۔ پنجگور ایشا کس نوا ہے، جست نہ کن۔ ٹکٹ چیچکا آیا؟ ہاں سر۔ ٹکٹ چون ئے؟ کلو 50؟ 50 کلدار مہنگا ہے۔ وہ ہرچی مہنگا ہے اور تو مزید چلتے رہے۔ تربت تو سچ میں قسم۔ برو پنجگور ہے بڑا۔ واہ روئے دا رمضان نبی۔ چالیں۔ پنجگوری۔ سک با مہنگا ہے۔ یار، ما گوشاں تو چوکاں برو پنجگور شتریں۔ پنجگور ما رواں ادھر رمضان ہے نبی۔ یار نبی۔ اے ریدے چو گرمی ہے نا۔ دوستا مکان۔ بغیر روگنا پچی تے۔ تربت بغیر روگنا پچی؟ بغیر روگنا بھائی، چشی گرمی، چشی گوات، تربت چشی ما برداشت نہ۔ ہچ برداشت نہ۔ مرچی رمضان اولی روچ شما گندگا ئے تربت سک باز رشیں اور مرچی اولی روچ رمضان زی ہم رش بیتے، مرچی ہم رشیں۔ بیا۔ بیا بس برو۔ مسئلہ ہے۔ شش رایتا۔ مسئلہ ہے۔ ہاں، چولا باکنے، پنجگوری چولا نہیں رے۔ رمضان ءَ چولا باکنگ بند ہے۔ بند ہے؟ پنجگور تو یک چولا والے بگندے ملا کشنتی۔ ہاں، ہاں۔ ادا بھائی، سارے عام ہے۔ بلے رمضان ہے۔ دمبوج واسطہ دیر نا۔ بلے دمبوج واسطہ ہر کو وارتے بلکہ۔ آؤ۔ یہ چیز چارگی ہیں۔ تو چیاں دی کرا؟ چاول، چولا۔ چاول چارنے برے۔ مارا ویڈیو مالا بیا نا۔ مالا ماتے بل لیٹ ہے۔ باندا۔ اے گرما گرم چاول ہے۔ ڈاکٹر ہاشم۔ بھائی۔ ما ترا کو تربت ما شت۔ ما کو تربت نہیں آیا، بلے مارا یونیا آرت۔ ہاں، مرچی رمضان اول روچ ماتکیں تربت بازار ہم سبزی مارکیٹ اے جاگہ شمارا پیش داشتاں۔ اور باز رش آ۔ مردمانی گوشگ مطابق زی ہم سک باز رش بیتا۔ زی رمضان نہ بیتا، بلے زی ہم رش بیتا کہ مردم آرتکا سامان زرتا۔ اور مرچی ہم سک باز رش آ۔ اے دگہ مارکیٹ درو بنتا، صرف ہم سبزی مارکیٹ۔ ایشیں تربت سینما سریں، مغرب ٹیمیں، دنیگا رشیں، پکوڑائیں، چولائیں، چین چین، دگہ من نزاناں۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ کنٹینیوشن ءَ بگندے۔